By the end of this lesson, you will have known about future perfect. اس لیسن کے اختتام پر آپ فیوچر پرفیکٹ کے بارے میں جان چکے ہوں گے۔ مروچی اے لیسن ءَ ما شمارا سرپدی دیگ لوٹاں فیوچر پرفیکٹ۔ آیوک سرجم۔ Future perfect talks about an action or event which will be completed by a specific time in the future. Future perfect talks about a future action which will take place before another future action. گوشگیں فیوچر پرفیکٹ گپ جنتیں ہما کارانی، ہما عملانی کہ آ آیوکیں وہد و پاسا یک مخصوصیں وقت تک کمپلیٹ، مکمل بیتا باں۔ Future perfect talks about an action or event which will be completed by a particular time in the future. It also talks about a future action which will take place before another future action. گوشگیں کہ استیں فیوچر پرفیکٹ گپ جنتیں آیوکیں وہد و پاسا یک عملے، یک کارے سرجم بیگ باریکا۔ مارا خبریں کہ اے وقت ءَ اے کار ما ہلاس بیتا بہ بی، اود ما فیوچر پرفیکٹ ءَ استعمال کنیں۔ انچو من شمارا گوشاں کہ استیں دیم ماہ 10 تاریخ ءَ من شمارا کہ استیں امتحان باریکا سرپدی دیاں۔ شما گوشے اے ٹائم ءَ امتحان ہلاس بیتا باں، چیا کہ 9 تاریخ ءَ مئے پیپر ہلاس بیگا باں، یا فرض بکن مارا چہ یک مردمے روگا بی مکران ءَ، ما گوشیں کہ استیں 4 بجہ من تئی چارگا کایاں۔ آ 4 بجہ، آ شپ ءَ 2 بجہ در کے کریں، 4 بجہ رستا بی، آ گوشے اے ٹائم ءَ من مکران ءَ رستا باں۔ مطلب وہدے کہ تو آئی ءَ اے خبر ہے کہ 4 بجہ آ اے کار مکمل کتا بہ بی۔ ہما کار کہ آیوکیں وقت ءَ یک مخصوصیں وقت تک مکمل بیتا بہ بی، اود ما فیوچر پرفیکٹ ءَ استعمال کنیں۔ یا وا فیوچر ایکشن بہ بیتیں، دگہ آ ایکشن ءَ چہ ساری ءَ چہ دگہ یک فیوچر ایکشن بہ بی۔ یک فیوچر ءَ یک ایکشن بہ بی، آئی ءَ چہ ساری دگہ یک ایکشن بہ بی، اودا بھی ما فیوچر پرفیکٹ ءَ استعمال کنیں۔ بچار، گوشی، by end of the lesson, you will have known about future perfect. Lesson اختتام بیگ تک شما فیوچر پرفیکٹ باریکا زانتا بیتا بی۔ مطلب شما زانتے کدی؟ By the end of the lesson. انچو مارا خبریں کہ لیسن ہم ہلاس کنیں، شما فیوچر پرفیکٹ سرپدی زرتا بیتی۔ She will have finished her work before her mom arrives. ہما وہدی کہ آئی مات کہتیں، آئی ءَ وتی کار کمپلیٹ کتا بیتا بی۔ مطلب آئی مات آئیگا چہ ساری ساری فیوچر، مات بھی انگی نیتکا، اون فیوچر ایکشن ہے، بلے کار کنگ ہوں آئی کمپلیٹ کتا بی، آئی بھی ایک فیوچر ایکشن ہے۔ It's a future action before another future action. She will finish her work, وہ اپنا کام ختم کر چکا ہوگا۔ Before her mom's arrive, ہما وہدی کہ آئی مات کہتیں، آئی وتی کار ہلاس کتا بیتا بی۔ ہما وہدی کہ آئی مات کہتیں، آئی وتی کار ہلاس کتا بی۔ مات بھی کدی کہتیں؟ فیوچر ءَ کہتیں۔ آئی وتی کار ہلاس کتا بی بیتی کجا؟ آ بھی فیوچر ءَ۔ Action before another future action. بلوچی توکا ایشانی پجار ایشی کہ اے ہمیدا گوشاں کہ ما، ہما وہدی کہ تو منا دعوت داتا، تو ہما وہدی کہ تو کائے، من فلم چارتا بیتا بی۔ ہما وہدی کہ تو کائے، من مکران ءَ رستا باں۔ کسیں 10 تاریخ تک ما وتی امتحان داتا بی۔ بیگاہ 6 بج تک ما کسیں سبق لکھتا باں۔ مطلب یکے کہ آیوکیں وہداں تو وتی کار ءَ کمپلیٹ کنے، آ وہداں تو فیوچر پرفیکٹ استعمال کنے۔ بلوچی توکا چو من شتگ باں، آ شتگ بنت، کت ونتگ باں، یا وانگ باں، یا کسیں شیر منتگ بیتیں، یک ٹائمی تک، انچوکا تک کسیں اے کار من کتا بی، آ وہداں من فیوچر پرفیکٹ استعمال کنیں۔ سندھی توکا ایشی کہ ایشی پہچان ایشی ہرچ جملہ ہے، چکو، چکی، چکا یا نو اور، اور، ہوندو، ہوندا، ہوندس یا ہوندیري۔ چتو؟ آئون اسکول وڃي چڪو هوندس۔ شام تائين آئون خط لکي چڪو هوندس۔ یا سڀاڻي آئون کراچي وڃي چڪو هوندس۔ اهي ماني کائي چڪا هوندا۔ اهي فلم ڏسي چڪا هوندا۔ ڪڏهن؟ ايندڙ وقت ۾ فلم ڏسڻ جو ڪم انهن ڪمپليٽ ڪيو هوندو۔ اردو توکا اسیں چکا، چکے، چکی گما ایلیں جملہانی تہا گا، گے، گی لگی تھی۔ گا، گے، گی لگی۔ چتو؟ میں خط لکھ چکا ہوں گا، وہ کراچی جا چکے ہوں گے، ہم سبق پڑھ چکے ہوں گے، 10 تاریخ تک ہم امتحان دے چکے ہوں گے۔ 10 تاریخ تک من امتحان فارغ باں نا، ماشین 10 تاریخ تک ہم امتحان دے چکے ہوں گے، کہتے ہیں، ہم خط لکھ چکے ہوں گے، ہم فلم دیکھ چکے ہوں گے، وہ فٹ بال کھیل چکے ہوں گے، 7 بجے تک وہ فٹ بال میچ کھیل چکے ہوں گے۔ میچ کا، ما گوشے ما 7 بجے رو میچ ءَ چارا، منا خبرے کہ میچ 5 بجے شروع بیگی۔ گڑا ما یکے گوشے ما رو 7 بجے میچ ءَ چارا، ما یہ چے گوشاں، 7 بجے تک وہ فٹ بال کھیل چکے ہوں گے۔ They will have played football. They will have played game. وہ کھیل چکے ہوں گے۔ جب تم پہنچو گے، when you arrive, they will have played football. They will have finished the game. وہ کھیل ختم کر چکے ہوں گے، وہ فٹ بال کھیل چکے ہوں گے۔ ہما وہدی کہ تو رسے، آیاں لیب کتا بیتا بی، آیاں لیب مکمل کتا بیتا بی۔ بچا ایشی فارمیٹ انگلش توکا کہتے ہیں subject, will have, shall have مرچی باندا استعمال نہ بیگی۔ وہدیگیں کتابانی تہا شل have be شی کستیں ہیلپنگ ورب استعمال بیگی، will have, verb third form, object. یہ گوشگی، by the time he gets here, I will have gone to Karachi. ہما وہدی کہ آ رسیتی، من کراچی ءَ شتا باں۔ ہما وہدی کہ آ رسیتی، آ رسیتی بی فیوچر ءَ۔ دو ایکشن ءَ۔ Future action before another future action. By the time he gets, ہما وہدی کہ آ رسیتی، I will have gone to Karachi, من کراچی ءَ شتا باں۔ یاد کنے، ایلیں جملہ انت توکا، کلاز ایک کستیں پریزنٹ سمپل توکا کئے، دومی کلاز کستیں فیوچر پرفیکٹ توکا کئے۔ و اے ادا گپ جنی پریزنٹ سمپل ہے۔ By the time he gets, ہما وہدی کہ آ رسیتی، I will have gone to Karachi, من کراچی ءَ شتا باں۔ We will have found the truth when he returns. ہما وہدی کہ آ واپس بیتی، ما کستیں سچ باریکا زانتا بی، مارا سچے خبر کپتا بی، ما مطلب سچائی حاصل کتا بیتی۔ We will found the truth, مارا گپے باروا خبر کپتا بی، ہما وہدی کہ آ واپس کئیتی۔ It's also talks about future action before another future action. In the 10 minutes from now, you will have learned about the future perfect. انیگا چہ 10 منٹ توکا یا 10 منٹ تک شما فیوچر پرفیکٹ باریکا ونتا بیتے۔ مطلب 10 منٹ کہ ہلاس باں، شما منا یقین ہے کہ فیوچر پرفیکٹ باریکا ونتا بی، ما لیکچر ہلاس کتا بیتے۔ She will have done her homework by 6 PM. ادا پریڈکٹ کنگے۔ It's also talks about future predict or expect. من تو امید دارگے، ترا یقین ہے، تو یک پیشن گوئی کنگے۔ کسے مانی گوشگاں کہ من یقین ہے کہ آئی یک شما زاناں کہ 6 بج تک وتی کاراں ہلاس کن، تو ما آدا یک پریڈکٹ کت کناں کہ she will have done her homework by 6 PM. 6 بج تک آئی وتی کار کتا بیتے۔ By the end of this lesson, you will have known about the future perfect. اس لیسن کے اختتام پر آپ فیوچر پرفیکٹ کے بارے میں جان چکے۔ Future perfect talks about a future action before another future action. Future perfect talks about an action will be finished in a specific time in the future.